وما في القوم مثلهم يا أهل أحقافي من نسلكم رسل يا أرض عاد وما في القوم مثلهم يا أهل أحقافي من نسلكم رسل هود ينادي إلى الإسلام معتصما وأنتم الباس كم دلت لكم سبله كل الحضار مهما شط مهجرهم يا مهد جندتكم طابت لكم نزله كل الحضار مهما شط مهجرهم يا مهد جندتكم طابت لكم نزله. من حضرموت سلام للأولى رحلوا شرقا وغربا سادوا أينما ارتحلوا من حضرموت سلام للأولى رحلوا شرقا وغربا سادوا أينما ارتحلوا يا مسقط الرأس والأجداد تندبكم نحو الجذور هلموا ها هنا المثل قم فاسأل الكون عن تاريخ أمتنا لحد الغزاة ولحن الشوق ينفتل قم فاسأل الكون عن تاريخ أمتنا لحد الغزاة ولحن الشوق ينفتل. بسم الله الرحمن الرحيم. مشاهدينا الكرام، مرحبا بكم في حلقة جديدة من برنامجكم جذور حضرمية. برنامج جذور حضرمية في موسمه الثالث يأتيكم برعاية رسمية من بنك حضرموت ورعاية رسمية من شركة سهالة التمليك المحدودة. في هذه الحلقة نستطلع ملفات حساسة ودقيقة ومهمة جدا للمهاجرين وكيف نجح الحضارمة في إثبات ولائهم ووطنيتهم في تلك الدول التي هاجروا إليها ونشأوا وترعرعوا فيها. هذه الدول احتضنت المهاجرين الحضارم، احتضنت آبائهم وأجدادهم فكونوا جزءا من نسيجها الوطني، النسيج الوطني المنتمي للوطن والأرض، والذي أثبت أيضا كذلك بمواقفه وحضوره ومشاركته وانسجامه واندماجه أنه جزء من ذلك الشعب الأصيل، تلك الشعوب التي هاجر إليها الحضارم في أنحاء الأرض. هنا في أندونيسيا البطل القومي الذي لا يخفى أبدا على أحد، عبد الرحمن بسويدان، يحدثنا أصغر أنجاله وأصغر أولاده عن تجربة الوطنية وكيف أثبت الحضارمة تاريخيا في صياغة الجمهورية، كذلك أيضا في معركة التحرير في 1945 عندما استقلت هذه البلاد الجميلة جمهورية أندونيسيا. لا شك هذه الحلقة تحمل ملفات شيقة ومهمة وجديرة بالتوثيق التلفزيوني. جذور حضرمية هنا في أندونيسيا لتوثيق هذه المرحلة التاريخية المهمة والحضور الحضرمي الكبير في صناعة وكذلك أيضا إنتاج وترسيخ الهوية الوطنية الأندونيسية. مع ضيف حلقتنا فلنذهب إليه. حياكم الله مشاهدينا الكرام، مشاهدي تلفزيون حضرموت. فقرة هذه الحلقة فقرة الضيف. ضيف حلقتنا هذه ضيف كالمعتاد أيضا استثنائي، سيصول بنا وسيجول في عالم الوطنية، في بناء الجمهورية الإندونيسية، في يوم التحرير، في
45 1900 تحررت أندونيسيا، وأشرك الحضارم جهودا كبيرة وبذلوا كل ما يملكون في سبيل الإسهام في بناء هذا الوطن كوطنيين أبناء هذه الدولة الأندونيسية الوليدة في حينها. الضيف الكريم هو ابن الوطني البطل المعلوم المشهور عبد الرحمن باسودان، الشخصية الوطنية التي نالت كثيرا من الألقاب في هذا البلد الجميل، وشكلت الهوية الوطنية لدى الحضارم هنا وأبناء الحضارم وأحفادهم. قبل أن نبدأ حوارنا هذا نرحب بضيفنا الكريم. أهلا وسهلا دكتور. أهلا وسهلا. حياكم الله دكتور أحمد سمهري بن عبد الرحمن بن عوض بن عمر بن أبو بكر باسودان. أهلا وسهلا دكتور، نتشرف بكم في برنامج ذو الحضرمية. قبل أن نبدأ حوارنا وتطوافتنا حول إسهامات الحضارم وحضورهم وذوي الجذور الحضرمية في بناء الوطنية والهوية الأندونيسية، سنذهب إلى حيث الجذور الحضرمية هناك، إلى مدينة شبام الصفراء، منهاتن الصحراء، نشاهد هذا الجمال التاريخي وهذا الإرث الحضرمي وهذا البناء الجميل وهذه المباني التي تطاول السحب وتذهب بعيدا في السماء. نشاهد سويا تقريرا تلفزيونيا عن مدينة شبام، ثم نعود ونبدأ في حوارنا مع ضيفنا الكريم، فكونوا معنا. مدينة شبام. مدينة شبام حضرموت التاريخية مدينة أثرية مصورة تعود مبانيها للقرن السادس عشر، وتلقب بمنهاتن الصحراء أو أقدم ناطحات سحاب في العالم. تتميز بمبانيها البرجية الشاهقة المصنوعة من الطين من 5 إلى 8 طوابق، وتم إدراجها ضمن موقع التراث العالمي لليونسكو عام 1982، وبسبب مخاطر الفيضانات والإهمال أدرجت على قائمة التراث المهدد بالخطر عام 2015. تشتهر بنمط بناء عمودي نادر من الطوب الطيني، حيث يصل ارتفاع المباني إلى أكثر من 30 مترا. يعود تاريخها إلى القرن 300 قبل الميلاد، ويعود تاريخ مبانيها القائمة لأكثر من 600 عام، وتعتبر نموذجاً للتخطيط الحضري المتراص. تضم حوالي 465 منزلاً وبوابة رئيسية واحدة، وبها جامع هارون الرشيد. اكتسبت لقب منهاتن الصحراء بسبب مبانيها الشاهقة المتقاربة التي تشبه الأبراج وسط الصحراء. شبام العالية يا زينة البلدان، يا حصن التاريخ، يا مجد الزمان. نعم، كما قال الشاعر الحضرمي الشهير المحضار: شبام العالية يا زينة البلدان، يا حصن التاريخ، يا مجد الزمان. من جديد مرة أخرى بعد أن شاهدنا هذا التقرير التلفزيوني عن مدينة شبام، نعود ونبدأ حوارنا مع ضيفنا الكريم. دكتور، ماذا عن هجرة العائلة من حضرموت إلى أندونيسيا؟ Generasi pertama dari keluarga Baswedan itu 2 orang bersaudara, Umar dan Ali. Datang sekitar pertengahan abad 19. Kemudian di sini tinggal dan tumbuh berkembang. Kemudian dia mengundang keponakannya Ahmad untuk ikut ke sini. Dan terakhir keponakannya lagi diundang Abu Bakar. Dari 4 orang itulah sekarang sudah banyak, termasuk saya.
ayah saya adalah Abdurrahman Baswedan. Dia adalah perintis kemerdekaan Indonesia dan pahlawan nasional Indonesia. Memang kita keturunan Arab, tetapi kita adalah putra Indonesia. صحيح صحيح جميل جميل. وفعلا كانت الهجرة متقدمة جدا في نحو 1850 ميلادية. هجرة عريقة وقديمة وعائلة فعلا اندمجت في المجتمع الاندونيسي وشاركت في بناء الهوية الاندونيسية. ماذا عن ترحال العائلة؟ العائلة جاءت مباشرة ربما إلى سورابايا أظن، ثم تنقلت بعد ذلك إلى جوججا ثم إلى جاكرتا. ربما الرحلة بشكل عام وأسباب التنقل من هنا إلى هنا. Kalau untuk keluarga Baswedan, memang mulainya di Surabaya, lalu baru menyebar ke Semarang, Jakarta, dan Jogja. Tapi kalau untuk keluarga Hadrami yang lain, itu juga ada Pekalongan, ada Semarang, ada Malang, Bondowoso, bahkan ada yang di luar Jawa. Sulawesi Selatan banyak, Sulawesi Tenggara, Maluku, dan lain-lain. جميل. انتقلت العائلة طبعا إلى جوججا بعد سورابايا كما ذكرتم، وربما بسبب أن الوالد كان هناك وزيرا وكانت الدولة هناك والعاصمة ربما، وحضورها كان كبير جوججا. الميلاد كان في جوججا في عام 1954 تقريبا، لكن ما شاء الله تدرجتم في الحياة العلمية إلى الدكتوراه وذهبتم أيضا إلى هارفارد. لمحة عن الحياة العلمية للدكتور أحمد سمهر. Saya sekolah di Jogja dari SD, SMP, SMA. Kemudian saya masuk universitas, Fakultas Kedokteran. Nah, jadi saya dokter. Spesialisasi saya adalah public health. Ya. Kemudian saya dapat kesempatan untuk S2 di Harvard University di Amerika. Jadi saya mengambil Master of Public Policy di sana. Itu. Nah, saya kemudian juga bekerja di UNICEF. UNICEF. Jadi Badan Dunia untuk Kesehatan dan Pendidikan Anak-anak. Saya bertugas mengurusi anak-anak di Indonesia. جميل جميل. ما شاء الله. إذا كانت البداية مباشرة في اليونيسف. الخدمة العامة لا شك هي سمة العائلة، وعائلة باسويدان مشهورة اليوم، وربما تتوج اليوم بمسيرة الدكتور أنيس باسويدان كحاكم لجاكرتا أسبق وكأحد مرشحي الرئاسة البارزين في الانتخابات الإندونيسية السابقة. الحياة العامة في حياة الوالد، في سيرة الوالد، نريد أن نتحدث عن حضور الوالد عبد الرحمن باسويدان وبداياته في النشاط الوطني هنا داخل أندونيسيا. أول ممكن نقول منجز للشيخ عبد الرحمن الوالد، هل ربما كان هو تأسيس حزب العرب؟ ماذا عن حزب العرب وتأسيسه والهدف من تأسيس الحزب؟ Ya, ayah saya Abdurrahman Baswedan memulai kegiatan bersama teman-temannya yang sepemikiran untuk menyatakan bahwa Indonesia adalah tanah air mereka. Dan itu dikarenakan semua keturunan Arab yang lahir di sini itu ibunya dari Indonesia. Nah, mereka tahun 1934, mereka menyatakan bahwa menyatakan Sumpah Pemuda Keturunan Arab bahwa Indonesia adalah tanah air mereka dan mereka akan mendirikan sebuah partai untuk menuju Indonesia merdeka. Tujuannya adalah untuk mempersatukan masyarakat Hadrami yang sebelum itu sering konflik antar mereka, ya, yang sebetulnya itu hanya meneruskan konflik yang ada di
Hadramaut. Nah, jadi ayah saya menyimpulkan bahwa nomor satu, lepaskan antara Muwallad dengan Ulaiti. Dan kemudian sekarang kita putuskan untuk yang Muwallad adalah putra Indonesia dan kemudian memulai perjuangan itu. Dan hasilnya itu kemudian mereka menjadi bagian dari negara ini. Kita melihat banyak orang yang menjadi menteri, bukan hanya ayah saya saja, tapi ada yang lain-lain yang menjadi menteri. Jadi melihat kondisi masyarakat Arab di Indonesia, ayah saya melihat bahwa harus ada persatuan. Dan untuk mempersatukan itu, kita melihat yang sama, yaitu keturunan Arab yang lahir di Indonesia. Mereka itu karena lahir di Indonesia, dari ibu orang Indonesia, maka sudah sepantasnya mereka menjadi orang Indonesia. Dan ide itu kemudian disampaikan kepada sahabat-sahabatnya dan dibahas di dalam kongres 2 hari di Semarang. Dan di situ yang hadir 23 orang pemimpin-pemimpin dari masyarakat Arab di seluruh Indonesia. Ada Nuh Al-Kaf, ada Hamid Al-Ghadri, ada Abdul Qadir Al-Segaf, segala macam. Ya, ada Abdurrahman Syihab. Nah, Abu Dr. Alwi Abdurrahman Syihab. Ya. Nah, jadi itu yang menjadi awal dan kemudian dibentuklah Partai Arab Indonesia yang menyebarluaskan ide itu sehingga masyarakat Indonesia ikut dalam perjuangan kemerdekaan Indonesia. جميل. إذا كان الهدف والخطوة الأولى والعمل الأول الذي قام به الأبرز الذي قام به الشيخ عبد الرحمن باسودان عليه رحمة الله تأسيس حزب العرب، وهدفه تجميع العرب. كانت خلافات بين الحضارم، المقصود بالعرب الحضارم طبعا، ومشكلة الخلافات هذه لا تزال يعني دائما تحتاج إلى عبد الرحمن باسودان في كل زمان وكل عصر، من يجمع الكلمة ويرأب الصدع ويؤلف القلوب. فكانت رؤيته ثاقبة، وأيضا تعزيز الروح الوطنية. بعد ذلك ربما في هذا السياق نفسه تعزيز الروح الوطنية وأنهم أصبحوا جزء من الشعب الأندونيسي، في عام 1937 في سيمارانغ كان مؤتمر خاص دعا له الشيخ عبد الرحمن باسودان. ماذا عن هذا المؤتمر وما هي أهم مخرجات مؤتمر سيمارانغ؟ Yang pertama adalah kesepakatan ya bahwa Indonesia adalah tanah air para warga keturunan Arab ini. Kemudian bahwa kita akan berjuang untuk Indonesia yang merdeka. Dan kita tidak lagi dibagi-bagi atas kelompok-kelompok dan kita semuanya setingkat. Ya, dan itu dimulai dengan menjadikan istilahnya al-akh. العدالة والمساواة. نعم. جميل. إذا كان المؤتمر طبعا ربما مرحلة مفصلية اليوم ما زال العرب يتذكرونها، وربما أيضا ضمن المخرجات القسم الشباب العربي. أظن كانت ذكرى هذه موجودة من قبل، يعني هذا الكلام 37 يعني قبل أيام هولندا يعني. ماذا عن ذكرى القسم، قسم الشباب الحضرمي أو الشباب العربي؟ Untuk generasi muda tidak terlalu tahu. Tetapi generasi yang lebih tua, seperti generasi saya, kita tahu hal-hal itu. Tetapi kita semuanya sudah menjadi orang Indonesia. Itu, ya. Tetap kalau bilang keturunan Arab, ya. Dari Hadramaut, ya.
Gitu. Tapi kita orang Indonesia. Kalau mau mempertahankan sebagian kebiasaan budaya, silahkan saja gitu. Karena itu bagian dari budaya yang dinikmati oleh orang-orang yang tinggal di sini. Jadi memang bagi yang tahu sejarah itu setiap 4 Oktober itu disebut sebagai hari kesadaran. Ketika kita sadar bahwa kita keturunan Arab, tapi kita adalah orang Indonesia. Ya. نعم نعم. لكن دكتور ماذا عن هنا الحضور الحضرمي في الثورة؟ بنى على هذا المؤتمر قسم الشباب العربي انخراطهم في صناعة الجمهورية وفي ثورة التحرر التي صنعها الشعب الأندونيسي. سنتحدث عن هذه المرحلة المهمة جدا وإسهامات الحضارم في تلك المرحلة، لكن دكتور نستأذنك مشاهدينا الكرام سوف نذهب إلى فاصل قصير ونعود بعد الفاصل ونستمع لإسهامات العرب والحضارم في صناعة الثورة والهوية والاستقلال الأندونيسي في 45 1900. نتابع الفاصل ثم نعود. من السعودية تبدأ الحكاية، ومن اليمن تصل الابتسامة. مع بن يعلى للصرافة حوالتك تنطلق بأمان وسرعة، وبمجرد ما تصل لليمن تستقبلها بكل بساطة عبر حضرموت باي من بنك حضرموت. بن يعلى للصرافة في السعودية وحضرموت باي في اليمن حل واحد يقربك من أهلك مهما بعدت المسافات. عندما تكون القرارات الاستثمارية مسألة ثقة لا مجازفة، تبدأ مع صندوق سهالة. ندير استثماراتك العقارية بمنهج احترافي ذكي والمدعوم بمنصة سهالة العقارية السحابية المبتكرة. تتيح المنصة جمع وتثمين العقارات المؤهلة وفق معايير استثمارية دقيقة لتوفير تجربة ذكية وآمنة. نمنح مستثمرين عوائد مستقرة، إدارة احترافية للأصول، وحلولا رقمية متقدمة تضمن استدامة النمو. كما نقدم إدارة أملاك متكاملة بالتعاون مع جهات قانونية ومحاسبية معتمدة. سهالة التمليك، الاستثمار الآمن. في قلب الجمال الإندونيسي يقدم لكم فندق هيرزون تولي بونشاك تجربة إقامة استثنائية تجمع بين الفخامة والهدوء. استمتعوا بغرف أنيقة، أجواء مريحة، ضيافة دافئة، وموقع مثالي. هيريزون هو خياركم الأمثل. حياكم الله من جديد مرة أخرى مشاهدي تلفزيون حضرموت. بعد أن شاهدنا هذا الفاصل نعود من جديد، وكنا نتساءل سعادة دكتور أحمد عن كيف أسهم الشباب الحضارم في الثورة الأندونيسية ضد المستعمر، وكيف سطروا يعني أسماءهم ضمن شهداء هذه الثورة. Ayah saya itu selain menggerakkan kalangan keturunan Arab melalui PAI, beliau meneruskan perjuangannya sesudah kedatangan Jepang dan menjadi bagian dari Hokokai, yaitu yang mempersiapkan kemudian kemerdekaan Indonesia, dan akhirnya menjadi anggota dari panitia persiapan kemerdekaan yang membentuk Undang-Undang Dasar itu untuk kemerdekaan. Setelah kemerdekaan, ayah menjadi anggota Badan Pelaksana GNIP atau Kabinet, dan kemudian menjadi Menteri Muda Penerangan yang diikuti dengan penugasan untuk mendapatkan pengakuan dari
negara-negara Arab terhadap kemerdekaan Indonesia. جميل جميل دكتور. لا شك سهم كبير وحضور كبير، لكن أيضا قبل ذلك هل شارك الشباب بناء على القسم الذي يقسموه، هل شاركوا مباشرة في حمل السلاح في الثورة ضد الهولنديين بشكل مباشر؟ Oh iya, ketika Belanda datang kembali dan mau mengambil kemerdekaan Indonesia, itu di banyak tempat anak-anak muda keturunan Arab ikut berperang dan menjadi syahid di situ. Di Bogor, di Serpong, di Semarang, di Jawa Barat, di banyak tempat. Di Surabaya, hanya saja karena kita sudah tidak terlalu berpikir keturunan Arab atau bukan keturunan Arab, ya itu menjadi syahid saja. جميل. إذن هكذا ترجم العرب والحضارم. المعني بكلمة العرب هنا طبعا خصوصا في الاصطلاح القديم، العرب يعني الحضارم. شاركوا واختلطت دماؤهم بدماء الأندونيسيين وأصبحوا جزء فعلا من نسيج المجتمع، وهذه الرسالة التي حملها الشيخ عبد الرحمن باسودان. الشيخ عبد الرحمن باسودان مارس العمل السياسي من البداية وسعى لتوحيد العرب وبث الروح الوطنية. عند دخول اليابانيين في الأربعينات، بداية الأربعينات 1940 41 ألغوا الأحزاب منها حزب العرب. كيف تحول عمل وجهد الشيخ عبد الرحمن باسودان؟ يعني ما كانت الوجهة بعد حزب العرب وإلغاء من قبل اليابانيين. Ya. Memang partainya, semua partai itu dibubarkan ketika Jepang datang. Perjuangan dilakukan melalui jalur yang lain, seperti jalur Hokokai tadi. Dan di situ diteruskan sampai dengan kemerdekaan. Nah, ayah saya ikut menjadi bagian dari panitia persiapan kemerdekaan itu. Menyiapkan untuk proklamasi, menyiapkan undang-undangnya. Tetapi dari segi dukungan tentang upaya kemerdekaan itu banyak dilakukan. Misalnya rumah yang tempat pembacaan proklamasi, kemudian anak-anak muda yang memberikan informasi ke tempat-tempat lain tentang kemerdekaan, itu yang dijalankan. جميل جميل دكتور. صحيح الحضارم كان حضورهم موجود وكبير وموثق حاليا في المتاحف القائمة الآن، المتاحف العسكرية. ونحن زرنا بالمناسبة متحف في بوغور، متحف 45 يعني سنة الثورة، وفعلا يوثق هذه المرحلة والمشاركة الكبيرة. لكن في 45 تحرر الشعب الأندونيسي وأعلن البيان الأول لجمهورية أندونيسيا. البيان الأول للجمهورية قرأه سوكارنو. من أين قرأ سوكارنو وأعلن البيان الأول؟ Ya, itu ketika proklamasi kemerdekaan oleh Soekarno itu dilakukan di rumah milik Faraj Marta. Ya. Faraj Marta, nah. Ya, Faraj Marta. Ya, memang itu dibilang sebagai peran. Tapi ya sudahlah. Itu yang otomatis disiapkan gitu. جميل. أيضا الوالد ربما كان ضمن الذين ساهموا في نفس العملية هذه والتهيئة لها، وضع قوانين الجمهورية، ربما مشاركة في صياغة البيان الأول. كيف كانت مشاركة الوالد في لحظة الاستقلال؟ Peran yang utama adalah mempersiapkan proklamasi itu dengan ikut menyusun Undang-Undang Dasar 45. Itu yang utama. Sesudah proklamasi dilakukan, dalam beberapa minggu pemerintah dibangun. Dan waktu itu pemerintahnya namanya Badan Pelaksana KNIP, Komite Nasional Indonesia. Nah, ayah saya ikut dipilih untuk menjadi anggota
KNIP. Dan diteruskan dengan menjadi Menteri Muda Penerangan. Itu perannya. Kalau yang lain-lain, peran yang lain di tiap-tiap daerah tentunya ada gitu. Tapi kalau ayah saya itu yang terjadi. جميل جميل. نواصل الحضور أيضا ذوي الأصول الحضرمية الأندونيسيون طبعا. هنا أيضا كان وفد دبلوماسي رفيع قاده الشيخ عبد الرحمن بسويدان بعد إعلان الجمهورية، يعني يمكن 1946 توجه الوفد نحو مصر القاهرة للجامعة العربية بقيادة الشيخ عبد الرحمن بسويدان. كيف كانت نتيجة هذه الزيارة وما الذي رجع به هذا الوفد؟ Ya, jadi itu tahun 47, ayah saya bersama Haji Agus Salim, Menteri Luar Negeri, dan Prof. Rosyidi itu berangkat ke Mesir untuk mendapatkan dukungan dari negara-negara Arab, terutama Liga Arab, agar memberikan pengakuan secara hukum, legal acknowledgement itu. Nah, alhamdulillah berhasil, dan yang spesifik saat itu adalah bahwa dokumen yang ditandatangani itu kemudian ditugaskan pada ayah saya untuk membawa pulang ke Indonesia. Dan pada saat itu berbahaya sekali karena Belanda sudah menyerbu. Jadi akhirnya dokumen itu bisa dibawa, diselipkan di kaos kaki, sepatu, sehingga aman dari Belanda. Itu yang terjadi, itu tahun 47. إذا كان فعلا بطلا وطنيا وبطلا كرمته الدولة ومثل الجمهورية أفضل وأحسن تمثيل. الشيخ عبد الرحمن كان له حضوره الكبير، عبد الرحمن بسويدان، في الإسهام في بناء هذه الجمهورية وهذه الدولة وصناعة الهوية لدى الحضارم أيضا هنا والذين هم من مواليد هذه البلد. في الخمسينات الدولة خيرت الناس الذين لهم أصول أخرى، طبعا هناك كثير من ذوي الأصول غير الملاوية والمحلية. العرب ماذا اختاروا؟ الحضارم ماذا اختاروا في الخمسينات عندما خيرتهم الدولة بين الهوية الإندونيسية أو أن يعودوا إلى بلدانهم؟ Tahun 50 itu memang hal yang penting, masa yang penting. Ada peraturan pemerintah yang menyebut bahwa jika orang-orang keturunan asing menginginkan untuk tetap menjadi warga negara asing, mereka harus menyampaikan. Kalau tidak, semuanya adalah warga negara Indonesia. Dan keturunan Arab tidak satu pun menolak kewarganegaraan itu. Jadi mereka menyatakan resmi adalah putra Indonesia. Dan kemudian ikut pemilu. Di pemilu itu ada yang partai Muslim, ya kan? Baswedan, Segaf, Pak Reis, Pak Yaksud, semua banyak masuk. Tapi juga ada yang masuk ke partai komunis. Ada Baraba, ada Salim Mahfud, ada Den Aidid. Nah, ada juga yang partai sosialis. Ada keluarga Al-Ghadri dan lain-lain. Jadi mereka masuk dalam masyarakat umum. Tidak lagi membedakan antara keturunan Arab atau bukan. Itu yang mereka lakukan di tahun-tahun periode itu. Jadi mereka menyatakan mereka tidak menolak kewarganegaraan dan mereka masuk ke dalam perjuangan politik melalui jalurnya masing-masing. Ada juga yang tokoh Partai Nasional, Yuslam Badres.
Islam Badres. Itu masuk Partai Nasional, dan untuk diketahui Islam Badres itu menikah dengan kakak saya yang tertua. Jadi Abdurrahman Baswedan fi Muslim Party and Islam Badres Nationalist Party. جميل جميل. إذا كانت مشاركة واسعة وحضور حضرمي مستمر مع صعود الجمهورية وأول إعلان الجمهورية إلى ما استمر بعد ذلك من أول انتخابات. كانت أول انتخابات ربما في عام 1955. الوالد كان شارك حتى في التهيئة وضع القوانين، لكن كيف كانت نتيجة أول انتخابات لجمهورية اندونيسيا وحضور يعني ذوي الأصول الحضرمية؟ Pemilu 1955. Ya, mereka menjadi bagian dari masyarakat umum. Ya, kalau hasil pemilunya kita tahu nomor 1 adalah PNI, kemudian nomor 2 adalah Masyumi, nomor 3 NU, dan nomor 4 PKI, komunis. Tapi secara umum di setiap partai itu ada orang-orang keturunan Arab. Karena mereka sudah tidak lagi bicara keturunan Arab atau tidak, mereka sudah bicara sebagai warga negara Indonesia. Itu sekitar 60-an ya. Sesudah itu situasi berubah banyak. Gitu. Apalagi sesudah tahun 66 ya. Ketika mulai pemerintahan Orde Baru. Ya, من ضمنهم الوالد كان عضو برلمان أيضا. Ya, itu banyak, tidak hanya ayah saya. Jadi ada di parlemen itu semua ada. Jadi ayah saya di Masyumi, jadi dia masuk. Tapi juga Baraba itu di komunis. Al-Ghadri di Partai Sosialis. Hamid Al-Ghadri, ya, di Sosialis. Kemudian ada lagi Islam Badres di Partai Nasionalis, gitu. Jadi sudah masing-masing. Memang yang paling banyak itu di Masyumi, di Islamic Party. جميل جميل. ولا شك مفخرة لبرنامج ذو الحضرمية ولكل حضرمي أن الحضارم أثبتوا وطنيتهم وانتمائهم لأوطانهم التي انتقلوا إليها والتي احتضنتهم هذه الدول وآوتهم، ونحن نعزز ونؤكد أهمية هذه الهوية وإسهام الحضرم في النسيج الوطني. وكذلك أيضا الحضارم أصبحوا دائما عامل يعني إيجابي في أي نسيج وطني ومشارك وفاعل وحضور يعني كبير في كل المجالات وفي كل ربما التوجهات أيضا حتى السياسية وغيرها. دكتور، ماذا عن حضور الوزراء في الحكومة؟ وربما كانوا في عهد سوكارنو كان حضور كبير لذوي الأصول الحضرمية. أبرز الوزراء الذين شاركوا في حكومات أيام سوكارنو. Karena tidak ada persoalan masyarakat Arab atau keturunan Arab atau tidak, jadi ketika masa pemerintahan Soekarno itu lebih banyak faktor politiknya. Dan karena banyak dari keturunan Arab itu di kelompok politik Masyumi, maka mereka tidak menjadi bagian dari kekuasaan. Karena waktu itu Masyumi PSI itu bukan grup yang disenangi oleh Soekarno. Itu. Tetapi sesudah Soekarno, pemerintahan berikutnya itu berdasarkan kemampuan. Dan di situ banyak keturunan Arab yang mampu dan membantu pemerintahan sesudah Soekarno. هل من وزراء معينين أو ربما وزارات معينة شغلها ذوي أصول حضرمية كوزارة خارجية، وزارة شؤون اجتماعية؟ Kalau zaman sesudah Soekarno, itu pemikirannya kan kemampuan. Dan pada saat itu cukup banyak
teman-teman cukup banyak pribadi keturunan Arab yang memiliki kemampuan, sehingga mereka kemudian diambil dalam pemerintahan Soeharto. Ya, jadi misalnya Menteri Luar Negeri Ali Alatas, ya, Menteri Pendidikan Fuad Hasan, Menteri Keuangan Mar'i Muhammad, terus Fuad Bawazir, Menteri Sekretariat Negara Hamid At-Tamimi. Jadi mereka adalah orang-orang yang memang diakui sebagai orang yang mampu. Nah, itu periode itu banyak. Belum lagi yang di duta besar. Dan proses itu berlangsung terus sampai sekarang. Orang sudah tidak lagi melihat dia keturunan apa, tapi dia mampu apa. Dan itu yang menjadi patokan yang penting. صحيح صحيح لا شك هم جاءوا عبر الانتخابات وعبر أحزابهم التي شاركوا فيها وليس حسب أصولهم، إنما كانت مشاركة يعني بارزة وكبيرة جدا. كأيضا ربما دكتور علوي بن شهاب كان وزير خارجية، أو ربما آخرون في مثلا الوالد كان وزيرا في الإعلام أيضا في وزارة الإعلام الشيخ عبد الرحمن. استمر حضور الحضارم وتفاعلهم مع المجتمع ومع الحياة السياسية والحياة الثقافية، ومثلوا حضورا كبيرا في مراحل متفاوتة ومتواصلة منذ الاستقلال ومنذ ما قبل الاستقلال أيضا. دكتور، نحن وصلنا إلى ختام هذه الحلقة. في ختامها نتوجه لكم مشاهدينا الكرام بجزيل الشكر والتقدير على متابعتكم لهذه الحلقة الثرية، والتي توثق جانبا مهما من تاريخ وحضور الحضارم هنا في جمهورية أندونيسيا وإثبات هويتهم الوطنية. ومن خلالكم أيضا نتوجه بالشكر الجزيل لسعادة الدكتور أحمد سمهري عبد الرحمن باسويدان، ابن الشيخ والقائد الوطني والبطل عبد الرحمن باسويدان، وعم المرشح السابق للرئاسة الإندونيسية دكتور أنيس باسويدان، وكذلك الحاكم السابق لجاكرتا. شكرا دكتور أحمد سمهري. لكن لا بس تريد أن تقول شيئا في آخر المقابلة، تفضل في آخر الحلقة. Pertama, terima kasih atas kesempatan berwawancara. Mudah-mudahan saya bisa memberikan informasi yang diharapkan. Tapi ada beberapa yang saya perlu tambahkan karena tadi lupa dan itu penting. Ada nama-nama yang sejak dulu menjadi bagian dari pertemuan pertama Kongres itu. Jadi tokoh-tokoh itu satu Menteri Agama, Profesor Quraish Shihab, dan juga yang satu di Kementerian Luar Negeri, Profesor Alwi Shihab. Mereka adalah anak dari Al-Ustadz Abdurrahman Shihab, salah satu tokoh yang menjadi bagian dari PAI. Jadi terima kasih atas kesempatannya. Ya, insya Allah mudah-mudahan informasi ini bermanfaat. Assalamualaikum. السلام ورحمة الله وبركاته. وسامة سامة بالإندونيسية. جميل جميل. مقابل شكرا تريما كاسي. شكرا. قابلها سامة سامة يعني عفوا. عفوا. وبهذه الكلمة الجميلة نأتي إلى ختام حلقتنا هذه مشاهدينا الكرام، وبهذا نذهب إلى علم من أعلام تاريخ حضرموت، فمع علم هذه الحلقة فإليه. حياكم الله مشاهدينا الكرام في خاتمة حلقتنا هذه من برنامجكم جذور حضرمية. ختاما نكون مع علم من أعلام تاريخ حضرموت. علم حلقتنا هذه هو الإمام المحدث زياد بن نعيم الحضرمي،
هو مصنف ضمن الرجال الثقات الذين لم يخرج لهم أصحاب الكتب الستة، وأصحاب الكتب الستة هم البخاري ومسلم وكذلك أيضا الترمذي وأبو داود والنسائي وابن ماجه، ولكن أخرج له أيضا الإمام أحمد عليه رحمة الله، فكان من رجالاته في المسند، في مسنده السفر العظيم الكتاب المشهور، وهو محدث ثقة. ومن مروياته التي أخرجها له الإمام أحمد في مسنده حديث النبي صلى الله عليه وسلم: 4 من جاء ب3 منهن لم يقبل منه إلا أن يأتي بهن جميعهن. ما هن؟ الصلاة والزكاة وصيام رمضان وحج البيت. نسأل الله تعالى أن يوفقنا لهن جميعا، وأن يرحم علم حلقتنا زياد ابن نعيم الحضرمي. وبذلك نأتي إلى ختام حلقتنا هذه. وفي ختام الحلقة نشكر رعاة هذا البرنامج بنك حضرموت وشركة سهالة التمليك. نترككم على أمل أن نلقاكم في حلقة قادمة. من حضرموت سلام للأولى رحلوا، شرقا وغربا سادوا أينما ارتحلوا. من حضرموت سلام للأولى رحلوا، شرقا وغربا سادوا أينما ارتحلوا. يا مسقط الرأس والأجداد تندبكم نحو الجذور، هلموا ها هنا المثل. قم فاسأل الكون عن تاريخ أمتنا، لحد الغزاة ولحن الشوق ينفتل. قم فاسأل الكون عن تاريخ أمتنا، لحد الغزاة ولحن الشوق ينفتل.